ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرەرمەنلەر. ئېفىردا قازاقىستان ئۇيغۇرلىرى كانالى ۋە مەن رامىلە رافائىل قىزى. بۈگۈن بىز مۇرات ھەمرايېف نامىدىكى نومۇر 150-ئوتتۇرا مەكتەپتە بىلىم كۈنىگە گۇۋاچى. بىرىنچىدىن، بىزنىڭ ئېلباسى نۇرسۇلتان ئابىشېۋىچقا، شۇنداقلا بىزنىڭ پىرېزىدېنتىمىز قاسىم ژومارت توقايېۋقا، قازاق ھۆكۈمىتىگە مىڭ بىر رەھمەت. نېمىشقا دېگەندە، بىزنىڭ قېرىنداشلىرىمىز مۇشۇ ئۇيغۇرلارمۇ ئۆز تىلىدا ئوقۇسۇنچۇ دەپ مۇشۇ مەكتەپلىرىمىزنى ھەممىسىنى تۇتۇپ تۇرۇۋاتىدۇ. شۇنىڭغا مەن چوڭ بىر رەھمەت دېمەكچىمەن مۇشۇ ئاتا-ئانىلارغا. توختاپ تۇرۇڭلار ھە. مۇشۇ ئۇيغۇرچە مەكتەپكە بالىلىرىمىزنى ئاپىرىپ بېرەيلىچۇ دەپ، ئانچە-مۇنچە بىزنىڭ پاراڭلىرىمىزغا كىرىپ، مۇئەللىملارنىڭ تەلىپىگە كىرىپ، مۇشۇ بالىلىرىڭلارنى بىر چىرايلىق مەشە ئەكېلىپ، مانا، خۇدايىم بۇيرۇسا، بۈگۈن ئىككى سىنىپ ئېچىپ ئولتۇرىمىز. ئەمدى مۇئەللىملار بىلەن ئاپىرىپ تاشلاپلا قويماستىن، مۇئەللىملار بىلەن بىللە ئىشلەڭلار. ياردەم قىلىڭلار مۇئەللىملارغا. ناھايىتى تەس بۇ بالىلارنى ئوقۇتۇپ چىقماق. ئۆزۈڭلار بىلىسىلەر، تۇغۇلۇپلا ئورۇس سۆزلەيدۇ. سوتكىنى تۇتقۇزۇپ قويىسىلەر، مۇلتفىلىملار نېمە قىلىسىلەر، مۇشۇ ئورۇس قىلىپ ئەكىپ بەرگەن بالىلىرىمىزنى ئەمدى ئۇيغۇر قىلىپ، چىرايلىقىنى تەربىيەلەپ ئۆستۈرسە، مانا مۇشۇ بالىلىرىمىز، خۇدايىم بۇيرۇسا، بىزنىڭ ئۇرپ-ئادەتلىرىمىزنى، بىزنىڭ تىلىمىزنى، بىزنىڭ ئۇيغۇرلۇقىمىزنى ساقلاپ قالىدىغان مانا مۇشۇ بالىلىرىمىز. مۇشۇ بالىلىرىمىز ھەممىسى مۇشۇ مەكتەپلەرگە بالىلىرىنى ئەكەپ بېرىدۇ، خۇدايىم بۇيرۇسا. گېزىتلىرىمىز بار، تىياتىرىمىز بار. ئاشۇلارغا كىم بارىدۇ؟ مۇشۇلار بارىدۇ. شۇنىڭ ئۈچۈن يەنە بىر قېتىم ئاتا-ئانىلار، سىلەرگە كۆپتىن كۆپ رەھمەت. شۇنداقلا بۇ يىل ھازىر بىزنىڭ ئىلمىي مۇدىرىمىز يېتىپ كەتتى. ئەمدى ئورۇس مەكتىۋىدىن دەپ ئاتايدىغان بولدۇق-تە بەرىبىرمۇ. ئورۇس مەكتىۋىدىن جىق بالىلىرىمىز يۆتكەلدى بۇ ياققا. ماشاققا كېلىپ توختاڭلار. كېيىنرەك بولسىمۇ ئۆزلىرى ئوقۇنۇپ، مۇشۇ ئۆز ئانا تىلىمىزدا ئوقۇتايلىچۇ دەپ بالىلىرىنى مەشەگە يۆتكىدى. ئۇلارغىمۇ مىڭ بىر رەھمەت. ئەمدى ئوقۇيمەن دېگەن بالىلار ئۆزۈڭلار بىلىسىلەر. قايسى مەكتەپتە ئوقۇمىسۇن، بەرىبىر تېشىپ چىقىدۇ. ئەمدى ئوقۇمىغان دېسەم قوپالراق بولۇپ قالامدىكىن، بالىلارنى ئەمدى ھېچنېمە قىلالمايمىز. ئەمدى بەش قول ئوخشاش ئەمەسقۇ، ھەممىسى ئالىم بولۇپ كەتمەيدۇ. ھەر ھالدا شۇنداق بولسىمۇ، ھەر قانداق ئاتا-ئانا بالىلىرىم چوڭ يەرلەردىن كۆرۈنسىكەن دەپ ئارزۇ ئارمان قىلىدۇ. مەنمۇ شۇ ئاتا-ئانىلارغا قوشۇلۇپ، مۇشۇ بالىلىرىمىزدىن مۇشۇ قازاقىستان مەملىكىتىدە خىزمەت قىلىدىغان، چوڭ ئورۇنلاردا ئىشلەيدىغان، بىلىملىك، ئىلىملىك، تىلىمىزنى، مەدەنىيىتىمىزنى ساقلاپ قالغان ياخشى بالىلاردىن بولۇپ چوڭ بولۇشىغا تىلەكداشمەن. يەنە بىر قېتىم ھەممىڭلار بۈگۈنكى مەيرىمىڭلار مۇبارەك بولسۇن. رەھمەت. شۇ مۇناسىۋەت بىلەن جۇمھۇرىيەتلىك ئېتنومەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى شايمەردان نۇرۇموف بىلەن ئۇچرىشىش ئۆتكۈزدۇق. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېتاماشىبىنلار. بىرىنچىدىن، ھۆرمەتلىك قېرىنداشلار، سىلەرنى بۈگۈنكى مەملىكىتىمىزنىڭكى كونستىتۇتسىيە كۈنى بىلەن تەبرىكلەيمەن. ھەممىڭلارغا ئاللا تائالادىن سالامەتلىك تىلەيمەن. شۇنىڭ بىلەن بىر قاتار، ھۆرمەتلىك ئوقۇغۇچىلار، ھۆرمەتلىك ئۇستازلار، يېڭى ئوقۇش يىلىڭلار بىلەن تەبرىكلەيمەن چىن دىلىمدىن. ھۆرمەتلىك ئۇستازلار، سىلەرنىڭكى ئاتقۇرۇۋاتقان ئەمگىكىڭلارنىڭكى باھاسى يوق. سىلەر بۈگۈنكى كۈننىڭلا ئەمەس، ئەتە كۈننىڭ ئىگىلىرىنى تەربىيەلەۋاتىسىلەر. مۇشۇ يىلنىڭ بېشىدا جۇمھۇرىيەتلىك مەدەنىيەت مەركىزىنىڭكى بيۇروسىدا بىز بيۇرو ئەزالىرى، پراۋلېنىيە ئەزالىرى مۇشۇ بىزنىڭكى مەكتەپنىڭكى، ئۇيغۇر تىلىدا دەرس بېرىدىغان مەكتەپلەرنىڭ ئەھۋالىنى ئۇنىڭدىنمۇ يۇقىرى دەرىجىدە ياخشىلاش نىيەتتە ئۇيغۇر تىلىدا دەرس بېرىدىغان مەكتەپلەر بىلەن ھەمكارلىشىش گۇرۇپپىسىنى، گۇرۇھىنى ياكى شتابىنى قۇرغان. ھازىر گېزىت سەھىپىلىرىدىن ئوقۇۋاتىسىلەر. مانا ئۆزىمىزدە بىر ئىككى تېلېۋىزىيە كانالى بار. بۇ كاناللاردىن ئاكتىپ بېرىلىۋاتىدۇ. بىزدىكى مۇشۇ كارلىن ماغپىروف باشقۇرغان گۇرۇپپىنىڭكى قانچىلىك دەرىجىدە ئىشلەۋاتقانلىقىنى. بىز بۇ گۇرۇپپىغا بىر نەچچە تونۇلغان، پەقەت قازاقىستاندىلا ئەمەس، مۇبالىغە بولمىسۇن، دۇنياغا تونۇلغان ئالىملارنى جەلپ قىلدۇق. ئاكادېمىك ئىنىلىرىمىز، ئۆزلىرىنىڭ ۋاقىتلىرىنىڭكى قىسلىقىغا قارىماي، مانا مۇشۇ 4-5 ئاينىڭ ئىچىدە قازاقىستاندىكى، ئالمۇتا ۋىلايىتىدىكى ناھىيەلەرنىڭكى ھەممە يېزىلىرىدا بېرىپ كەلدى دېسەك خاتالاشمايمىز. بىزدە، ئۆزۈڭلار ياخشى بىلىسىلەر، تۇڭغۇچ پىرېزىدېنتىمىز نازاربايېۋنىڭكى، پىرېزىدېنتىمىز توقايېۋنىڭكى دۇرۇس مىللىي سىياسىتىنىڭ ئارقىسىدا، دۇرۇس ئىچكى سىياسىتىنىڭ ئارقىسىدا قازاق يېرىدە، قازاقىستاندا 70كە يېقىن ئۇيغۇر مەكتىۋى ئىشلەيدۇ. پەقەت ئۇيغۇر مەكتىۋىلا ئەمەس، ئۆزبەك تىلدا، رۇس تىلىدىكى مەكتەپلەر ھازىر ئىشلەپ كېلىۋاتىدۇ، ئۇنى ئۆزۈڭلار ياخشى بىلىسىلەر. ئەلۋەتتە، قايسى مەكتەپتە ئوقۇش، قايسى تىلدا ئوقۇش، قايسى دىنغا بېقىنىش، ئۇ بىزنىڭ كونستىتۇتسىيىمىز بويىچە، تۈنۈگۈن كۈنى بىز تويلىغان كونستىتۇتسىيىمىز بويىچە ئۇ ھەر بىر قازاقىستان گراژدانىنىڭ ئۆزىنىڭ ئىختىيارى. شۇنىڭغا قارىماي، ھەر بىر قازاقىستانلىق بىرىنچى نۆۋەتتە مەملىكەتلىك تىلنى بىلىش شەرت. ئەمدى ئانا تىل ياكى بولمىسا ئانا تىل قازاقچىسىغا، ياكى بولمىسا родной язык، ئېتىدىنلا چىقىپ تۇرىدۇ، родной. ياكى بولمىسا ئانا تىلنى ئەلۋەتتە بىلگەن ئۇ ئۇلۇغ، شەرەپلىك ئىش. ئانىنىڭ سۈتى بىلەن يۇغۇرۇلۇپ چىققان تىلنى بىلىش، ئەلۋەتتە، بۇ ئۇلۇغ ئىش. مەن ئويلايمەنكى، بۇ بەبەقى ھەر بىر ئۇيغۇر، مەيلى ئۇ قازاق بولسۇن، كىم بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ ئانا تىلىنى بىلىشى كېرەك. بۇنىڭدىن بىر نەچچە يىل بۇرۇن قازاقىستان خەلق ئاسسامبلېيەسىنىڭكى نۆۋەتتىكى سېسسىيەلىرىنىڭ بىرىدە، قازاقىستان خەلق ئاسسامبلېيەسىنىڭكى رەئىسى، بىزنىڭ تۇڭغۇچ پىرېزىدېنتىمىز نۇرسۇلتان ئەبىشئۇلى نازاربايېۋ بىر مىسال كەلتۈردى. بىر ماماي، بىر موماي، ئۇ 80دىن ئالقىغان ماماي ئۆزىنىڭكى ئېتنوسىنىڭكى، مىللىتىنىڭكى تىلىنى بىلەتتىكەن. پەقەت شۇ موماي. شۇ موماي قاچىپ بولغاندىن كېيىن، پۈتۈن سۈرۈك بىر مىللەت، ئېتنوس ئۆزىنىڭ تىلىنى يوقاتتى، دەپ بىزنىڭكى تۇڭغۇچ پىرېزىدېنتىمىز چوڭ ترىبۇنىدىن مۇشۇ مىسالنى كەلتۈرۈپ، ھەر بىر ئېتنوس، مىللەت ئۆزىنىڭكى ئانا تىلى بىلگىنىنىڭكى دۇرۇسلۇقىنى، مىللىتىنى ساقلاپ قالىدىغانلىقىنى، ئەشۇ بىزدە ئاستانادا، بۇرۇنقى، ھازىرقى نۇر سۇلتاندا، دوستلۇق سارايىدا ئېيتىپ ئۆتكەن. شۇنىڭ ئۈچۈن، ئانا تىل، مەملىكەتلىك تىل ھەر بىر قازاقىستانلىق ئۈچۈن، بۇنى يۈرىكى سوقۇۋاتقان ئەبەقى ئۇيغۇر ئۈچۈن بۇ شەرت. مانا يېڭى ئوقۇش يىل باشلاندى. مۇشۇ نەرسە ئېسىڭلاردا دائىم بولسۇن. بىر تىل بىلسەڭ بىر ئادەم، ئىككى تىل بىلسەڭ ئىككى ئادەم، ئۈچ تىل بىلسەڭ ئۈچ ئادەم. مەن شەخسەن ئۆزۈم ئالمۇتا ئوبلاستىنىڭ ئۇيغۇر رايونىنىڭكى ئاچىنوق يېزىسىدا، يەنى كىچىك دېھقان يېزىسىدا شۇ پەيتتىكى ئوكتيابىر ئوتتۇرا مەكتىۋى، ھازىر، قازاقىستان خەلق قەھرىمانى مۆردىن تېيىپ مەكتىۋىنى ئۇيغۇر سىنىپىنى پۈتتۈرگەن. ئۇيغۇر سىنىپىنى ئالتۇن مېدال بىلەن پۈتتۈردۈم. ئاندىن كېيىن تاشكەنت مەملىكەتلىك ئۇنىۋېرسىتېتىنىڭ شەرق فاكۇلتېتىدا ئوقۇدۇم. خىتاي تىلىنىڭ مۇتەخەسسىسى. دىپلوم يازىدىغان ۋاقتىدا بەشىنچى كۇرستا مىسال ئالمۇتىغا، پەنلەر ئاكادېمىيەسىگە مېنى ئەۋەتتى، دىپلوم ئىشى بويىچە، دىپلومنىڭ پراكتىكىغا. ئوسمانجان مەمەتئاخۇنوف، بىزنىڭ مۇرات ھەمرايېۋقا خەت يېزىپ بەردى. مۇرات ھەمرايېۋ بۇنى مۇشۇ ئاكادېمىيەدە بىرىنچى ئېتاژدا ئۇيغۇر سېكتورىنىڭ باشلىقى. شۇنداق كىرىپ سالاملىشىپ، مۇرات ھەمرايېۋقا، ئوسمانجان ئاكامنىڭكى خېتىنى بەردىم. ئوقۇپ چىقىپ، قولۇمنى ئېلىپ كۆرۈشۈپ، رۇسچىلاپ مېنىڭدىن سورىدى. سەن ئۇيغۇرچە قانداق، ئۇيغۇرچە مەكتەپ پۈتتۈردۈڭمۇ؟ دەپ سورىدى. ھە، مەن ئۇيغۇرچە مەكتەپ پۈتتۈردۈم دېدىم. Ой, тогда проблем нет. دەپ، مانا شۇ ۋاقىت ئۇيغۇرچە پەن دەپ، پۈتتۈردۈم دېسەم، ئەمدى شۇ زاماننىڭ ئەمەس، ھازىرقى ۋاقىتتىمۇ دۇنياغا تونۇلغان ئالىم، مۇرات ھەمرايېۋ ماڭا «Нет проблем» دەپ مېنى قوللاپ-قۇۋۋەتلىگىنىنى بىلدۈردى. شۇنىڭ بىلەن باتۇر ئەرشىدىنوۋنى چاقىردى. رەھمەتلىك باتۇر ئەرشىدىنوف، ئۆزۈڭلار بىلسە، 2-3 يىل بۇرۇن 93 يېشىدا دۇنيادىن ئۆتتى. مېنى شۇ بېقى باتۇر ئەرشىدىنوفقا تاپشۇردى. باتۇر ئەرشىدىنوفنىڭكى رەھبەرلىكىدە مەن بېقى، دىپلوم ئىشىمنى يازدىم. مەن دېمەكچى بولۇۋاتقىنىم، ئومۇمەن مېنىڭ ھاياتىمدا، ئۇيغۇر سىنىپىنى پۈتتۈرگىنىم، ئۇيغۇر مەكتىۋىنى پۈتتۈرگىنىم ھېچبىر ماڭا دەخلى بولغىنى يوق. ئايرىملىرى دېگەندەك، بارغۇ گەپ، ئەمدى يوشۇرىدىغىنى يوققۇ، بالىلىرىم. ۋاي، ئۇيغۇرچىنى پۈتتۈرسەك، كېلەچىكىمىز بولمايدۇ، يەنە باشقا دېگەن گەپلەر قۇلىقىمىزغا كىرىدۇ. ئەمدى دۇنياغا تونۇلغان بىرىنچى ئاكادېمىك يارمەمەت مۇبارەك، ماتېماتىكا پەنلىرىنىڭكى доктор науки. ئۇ ئۇيغۇر رايونىنىڭ كەتمەن يېزىسىدا ئۇيغۇر مەكتىپىنى پۈتتۈرگەن بىرىنچى ئاكادېمىك. ئۇنداقلارنى سانىسام، مېنىڭكى بەش بارمىقىم يەتمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىرىنچى نۆۋەتتە بىلىم ئېلىش كېرەك. قايسى تىلدا بىلىم ئالسا، بىرىنچى نۆۋەتتە بېقى بېشىمىزنى بىلىمگە تولدۇرۇشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن بېقى ئۇ بىلىم بېشىڭدا بولسا، تىلىڭدىن، ئەتە بار تىلىڭ بىلەن سىرتقا چىقىدىغان ئوقەت. مانا بېقى ئۇيغۇر مەكتىپىنى پۈتتۈردۈم دېدىم. كومسومولدا ئىشلىدىم. كومسومولنىڭ كاتىپى بولۇپ. مەكتەپتە 26 يېشىمدا چوڭ مەكتەپنىڭكى ئىلمىي مۇدىرى بولدۇم. مانا ھازىر يېڭى ئوقۇش يىلى باشلاندى. سىلەرگە ھازىر ھەممە مۇمكىنچىلىك بار بىلىم ئالىدىغانغا. قازاقىستان ھۆكۈمىتى، پرېزىدېنتىمىز توقايېۋنىڭكى دانا باشچىلىقى بىلەن ھەممىلا ئوقۇش ئورۇنلىرىغا، جۈملىدىن ئوتتۇرا مەكتەپلەرگە تېگىشلىك مىلياردلىغان، مىلياردلىغان ئەبەقى تەڭگە بۆلۈنۈۋاتىدۇ. مەن تۈنۈگۈنكى كۈنلا پارلامېنتنىڭ دېپۇتاتى، قازاقىستان پارلامېنتىنىڭ ئالتىنچى چاقىرىلىشىنىڭ دېپۇتاتى، 5 يىل مابەينىدە ئۆزۈم كۆردۈم. يىلدىن يىلغا، يىلدىن يىلغا مەكتەپلەرگە، مەكتەپلەرنىڭكى خىراجىتىگە بەلكى بيۇجېتتىن ئاقچا كۆپ بۆلۈنۈپلاتىدۇ، قوشۇلۇپلاتىدۇ ھەر يىلىغا. بىزنىڭكى ئىچكى كىرىمنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، بەلكى مەكتەپلەرگە پۇل، خىراجەت قوشۇلۇپلاتىدۇ ھەر يىلى. ئۇ تەرىپىدىن بىزدە قازاقىستاندا ھېچقانداق كەمچىلىك يوق. دەرسلەرنى بېسىشتا، بەقى جاھازلارنى ئېلىشتا ھەممە نەرسىگە پۇل قارالغان، بيۇجېتتىن خىراجەت قارالغان. شۇنىڭغا قارىماي، شۇنداق بولسىمۇ، جۇمھۇرىيەتلىك مەدەنىيەت مەركىزىنىڭ يېنىدىكى بىزنىڭكى كېڭەشلەر، بىزنىڭ يىگىت باشلىرى كېڭىشى، خانىم-قىزلار كېڭىشى دائىم مەكتەپلەرنىڭ يېنىدا، دائىم مەكتەپلەرنى قوللاپ-قۇۋۋەتلەپ كېلىۋاتىدۇ. مانا مەن 10 يىل بولدى مۇشۇ جۇمھۇرىيەت مەدەنىيەت مەركىزىنىڭكى رەھبىرى. مۇشۇ ئۆزۈم، مۇشۇ 10 يىلنى مىسالغا ئالسام، ھەر يىلى بىزنىڭكى بايىغىنى خانىم-قىزلىرىمىز، يىگىتلىرىمىز مەكتەپلەرگە ئۆزىنىڭ قول ئۇچىنى سوزۇپ كېلىۋاتىدۇ. يېقىندىلا ئۇيغۇر ئاۋازىدىن ئوقۇدۇڭلار. مانا بۈگۈنكى تېلېۋىزىيەنىڭ خەۋىرىدىن ئېيتىلدى. بىزنىڭ جۇمھۇرىيەت مەدەنىيەت مەركىزىنىڭ يېنىدىكى جانان توپى، مۇزەنگۈل ئاۋام سېلىموۋا سىڭلىم باشچىلىق 500 مىڭ تەڭگىگە دەرسلىكلەرنى ئېلىپ، ئەبەقى كۆپ ئانىلىق، كۆپ بالىلىق ئائىلىلەرگە تارقاتتى بالىلىرىغا. ئال ئەمدى مەكتەپكە يول، مەكتەپكە يول، بەقى بىزنىڭكى شوئارىمىزنىڭ ئاستىدا ھۆكۈمىتىمىز ئالدىمىزغا تاشلىغان، جۇمھۇرىيەت مەدەنىيەت مەركىزىنىڭكى رەئىسىنىڭ ئورۇنباسارى دولقۇنتاي ئابدۇخېلىل 1200 سومكىنى، 1200، ئۇ سومكىنىڭ ئىچىدە ئەبەقى ئوقۇش قورال-ياراغلىرىنىڭ ھەممىسى بار. شۇنى ئەبەقى كۆپ بالىلىق ئائىلىلەرگە مانا تارتىپ بېرىۋاتىدۇ. ئالمۇتا شەھىرىدە تارقاتتى. شۇنىڭدا بىر قاتار ئالمۇتا ۋىلايىتىنىڭكى ئەبەقى يېزىلاردىمۇ تارقىتىۋاتىدۇ. بۇ يەردە پەقەت ئۇيغۇر ئائىلىلىرى دېگەن گەپ يوق. بۇ يەردە بەقى مەيلى قازاق ئائىلىسى بولسۇن، مەيلى رۇس بولسۇن، مەيلى تۈركمەن بولسۇن، تۈرك بولسۇن، ھەممىسىگە بەقى كۆپ ئائىلىلىك، كۆپ بالىلىق ئائىلىلەرگە بۇ ئاشۇ 1200 بارغان سومكىنى تارتىۋاتىدۇ دولقۇنتاي ئابدۇخېلىل. بۇ ئىش چارە توختىمايدۇ. ھەم توختىمىغان. بۇ ئېيتقى ھەر ۋاقىتتا دائىملىق مېڭىۋاتقان ئىش چارىلار. ھۆرمەتلىك ئۇستازلار، يەنە بىر قېتىم يېڭى ئوقۇش يىلى مۇبارەك بولسۇن. سىلەرنىڭكى مۇشۇ بالا تەربىيەلەشتە، كېلەچەك تەربىيەلەشتە زور ئۇتۇقلارنى تىلەيمەن. پۇرسەتتىن پايدىلىنىپ، بارچە ئوقۇغۇچىلار بىلەن ئۇستازلارنى يېڭى ئوقۇش يىلىنىڭ باشلىنىشى بىلەن قازاقىستان ئۇيغۇرلىرى كانالى تەھرىراتى نامىدىن تەبرىكلەيمىز.